بسم الله الرحمن الرحيم. أهلا وسهلا. اليوم إن شاء الله يوم الاثنين، واليوم الاثنين لكتاب العربية بين يديك، وقررنا أن نتكلم باللغة العربية في هذا اليوم إن شاء الله. فهذا كتاب الثاني، يعني كتاب جديد. اليوم إن شاء الله نبدأ كتاب الثاني والجزء الأول من كتاب الثاني، وهذا الجزء الأول، وهناك الجزء الثاني أيضا لكتاب الثاني. الوحدة الأولى إن شاء الله نبدأ من هنا. وموضوع هذه الوحدة العناية بالصحة. العناية بالصحة. عناية كير کے معنی میں ہے، عناية كير. بالصحة health کی care. So health care. إذا نظرنا إلى جوجل هنا أريكم بعض النتائج في جوجل. لو أنتم كتبتم هناك العناية فقط تجدون إن شاء الله هذه هذه النتائج. العناية بالبشرة. بشر कहते हैं جلد को، स्किन को. तो ये गूगल में ऐसे नजर आएगा आपको. العناية بالبشرة يعني سكين كير. العناية بالصحة हेल्थ केयर. العناية بالشعر. شعر يعني क्या कहते हैं شعر؟ ماذا؟ بال شعر. البال. نعم هير كير. العناية بالبشرة في المنزل ما معنى؟ هاوس كير. العناية بالبشرة في المنزل. بالبشرة ويا سكين Skin care at home. at home. جميل. at home. شاباش. ready made. العناية بالمنطقة الحساسة يعني منطقة area کو کہتے ہیں حساسة، وہی sensitive areas کی care کرنا. العناية بالجسم body care. العناية بالأظافر. أظافر nails کو کہتے ہیں، جو nails ہیں نا آپ کے ناخن، ان کے care. العناية بالبشرة الدهنية. دہن کہتے ہیں، ویسے تو کہتے ہیں یہ پینٹ کو، یہ پینٹ ہوتی ہے ہم جو پینٹ کرتے ہیں، لیکن یہاں سے مراد جو ہے وہ موئسچرائزر ہے جو آپ استعمال کرتے ہیں. اس کو اردو میں کیا کہیں گے ہم لوگ؟ ملائم جلد وغیرہ اس طرح کا کچھ چکر ہے، اس کی کیئر کرنا. العنایت بالقدم. العنایت بالقدمین، تو یہ فٹ کیئر کے معنوں میں ہے. فهذه النتائج على جوجل لو نظرتم هناك. فهنا العناية بالصحة الدرس الأول عن الصحة إن شاء الله. نبدأ الدرس إن شاء الله. الوحدة الأولى الدرس الأول في العسل شفاء. في العسل شفاء. تعرفون العسل؟ عسل؟ هني. ما شاء الله. في العسل شفاء. شفاء ہے عسل میں، ہنی میں. حازم وعامر يتكلمان معا. حازم يقول أمريض أنت؟ انت دیکھا آپ نے انت بھی نہیں چھوڑ، انت ختم ہو گیا، انت آ گیا. اب دوسری آپ کی سٹیج آپ کی چینج ہو گئی ہے نا. انتم فی الدرجة الثانية الحمد لله. فأمريض أنت يعني ممكن نقول أنت مريض، أنت مريض، أنت مريض، هل أنت مريض. ممكن نقول أمريض أنت. عامر يقول نعم أشعر بآلام شديدة في المعدة. أشعر ب I feel. آلام، ألم کی جمع ہے، جمع ألم. ألم درد، پین. آلام اردو کا لفظ ہے. شدیدہ، شدیدہ یعنی کہ شدید ہے. فی المعدہ، ہاں سٹمک میں درد ہے، سخت درد. حازم هل ذهبت إلى الطبيب؟ هل هذه للاستفهام. هل للاستفهام. هل للاستفهام. استفهام سوال کرنے کے لیے، خود کو سمجھنے کے لیے یہ کلمات استعمال ہوتے ہیں. ذهبت فعل ماضی، فعل ماضی. ذهبت مخاطب
मुज़क्कर, हल ज़हबता, क्या तुम गए थे, इला तबीब, ला, लम अज़हब, लम आ गया है ना मुजारे पे, तो प्रेजेंट टेंस पे लम आता है तो उसका मतलब क्या होता है, अभी तक नहीं। हत्तल अभी तक आन नहीं। लम अज़हब, लम अज़हब हत्तल आन, यानी हत्तल आन होना महजूफ, मकतूब वलाकिन महजूफ, हत्तल आन यहाँ पे हत्तल आन छुपा हुआ है। लम अज़हब हत्तल आन, अभी तक तो नहीं गया मैं, इला तबीब। वलम अतनावल, लम अतनावल, लम आकुल, मैंने अभी तक नहीं खाया। अय्य दवा, कोई दवा भी, अय्य दवा का मतलब होगा कोई दवा भी नहीं खाई मैंने। हाजिम यक़ूल हल समिअता, देखा आपने, हल समिअता यानी हल अंता समिअता, होना अंता महजूफ, हल अंता समिअता क़िस्सत सुहाबी, क्या तुमने सुहाबी का किस्सा सुना है, अल्लज़ी आलजहु अर्रसूल, अल्लज़ी जिसका, आलजा, आलजा जिसको इलाज किया था, जिसका इलाज किया था, आलजा इलाज किया था, हु उसका, अर्रसूलो रसूल ने। देखा ये, देखो हबाब, हादिही अलामतु फाइल, फाइल, ये जो पेश है ना, इससे समझ आती है कि ये करने वाला है कुछ। तो ये आलजहु अर्रसूल, रसूल ने उसका इलाज किया था, सल्लल्लाहु अलैहि वसल्लम, बिल असल, हनी से, उसका शहद से उसका इलाज किया था। इंदमा, जब, इश्तका, इश्तका हदा यानी ऐदन फेल मादी, फेल मादी, इश्तका उसने शिकायत की, मिन बतनिही अपने पेट की, जब पेट की शिकायत की थी तो रसूलुल्लाह ने शहद से उसका इलाज किया था। ला, लम अस्मा बिहा, लम अस्मा बिहा, ला, लम अस्मा, लम देखो, लम अज़हब, लम अतनावल, लम अस्मा, अभी तक नहीं किया मैंने। तो लम अस्मा मैंने अभी तक समाअत नहीं किया, मैंने सुना नहीं। बिहा, ये जो बिहा है, आदि बिहा होना का दमीर, वो दमीर यरजिउ इला किस्सा, मैंने ये किस्सा नहीं सुना। लम अस्मा बिहा, मैंने ये किस्सा नहीं सुना। ये हदीस में शेयर करता हूँ। लक़द अमरा अर्रसूलो सल्लल्लाहु अलैहि वसल्लम, सर बिहा का क्या मतलब है, यानी किस्सा हाँ जो पीछे उसका, बात कही जा उसका रही है? मैंने उसका नहीं सुना, मैंने उसका नहीं अच्छा सुना। ठीक है। उसका किसका, किस्सा का। लक़द, लक़द, लक़द लित्ताकीद, अमरा फेल मादी, गायब, यानी कि उसने अमर दिया, उसने हुक्म किया, और रसूलो रसूल ने। अब देखो रसूल ने आ गया क्योंकि यहाँ पे पेश है, और रसूलो, अगर ये होता रसूला तो मैं कहता रसूल को उसने हुक्म दिया। देखा आपने, इतना फर्क होता है। तो करने वाला अगर होगा ना, इतनी बात ज़हन में रखो कि पेश लगा होगा वहां। लक़द अमर रसूलो, रसूल ने हुक्म दिया सल्लल्लाहु अलैहि वसल्लम, अखल मरीदे, मरीद के भाई को, अखा अल मरीद का मतलब क्या होगा, मरीज के भाई को हुक्म दिया था, अन कह, यस्कियहू कि उसको पिलाए, साकी, सुकियान, सुकिया, इस्तस्का, बारिश के लिए दुआ करते हैं पानी, ये सब पानी के चक्करों में है, ठीक है, जब भी आया करेगा साकी साकी वगैरह पिलाने के चक्कर होगा। यस्कियहू उसको पिलाए, असलन शहद, कुछ शहद, ये जो असलन आया है ना, कुछ शहद के मानों में है, कुछ शहद उसको खिलाया जाए। आमिर, वहल शुफिया, शुफिया यानी कि पैसिव वॉइस है, मजहूल है यहाँ पर। शुफिया, क्या उसे शिफा मिली। हाजिम, नाम, बादा अन सकाहो अरबा मर्रातिन, 4 दफा पिलाने के बाद उसको शिफा मिली। आपको ये वाक्य पता होगा कि वो शहद पिलाता और वो उसका पेट ठीक नहीं होता, तो आप फरमाते शहद सच्चा है, तुम्हारे भाई का पेट झूठा है, उसको फिर पिलाओ, फिर पिलाते, फिर पिलाते, एकदम के वो उसका पेट बिल्कुल साफ हो गया। बाद अन सकाहो अरबा मर्रातिन, 4 मरतबा पिलाने के बाद। अल असलो, सुभान अल्लाह, सुभान अल्लाह, नअम अल असल,
قال تعالی فیہ شفاء للناس، اس شہد میں شفا ہے تمام لوگوں کے لیے. یہ جو ناس آیا ہے نا، لوگوں کے لیے، لوگوں کے لیے شہد میں شفا ہی شفا ہے. ہونا جب بھی آپ کو بھی آیت پیش کیا کرے نا، کسی کو آیت بولنا چاہے عربک میں، تو آپ نے کہنا ہے یقول اللہ تعالی، یقول اللہ، یقول اللہ تبارک و تعالی. یہ تبارک کا لفظ یہ نا ایسے زبان پہ نا، اگر مہربانی کریں گے آپ نا، آپ میں سے جو مہربانی کرتے ہیں کہ آپ اس کو 40 مرتبہ بول لو، آپ کی زبان پہ یہ لفظ چڑھ جائے گا، پھر کبھی نہیں اترے گا. آپ نے ایسے بولنا ہے یقول، یقول اللہ، یا اللہ کو دبر سے نکال بھی سکتے ہیں. یقول تبارک و تعالی، یقول تبارک و تعالی، یقول تبارک و تعالی، یقول تبارک و تعالی. تو یقول اللہ تبارک و تعالی ایسے پورے پڑھنا ہے. ٹھیک ہے، یہ طریقہ آپ نے سیکھ لینا ہے. یقول تبارک و تعالی، اللہ تعالیٰ فرماتا ہے فی القرآن المجید فیہ شفاء للناس. آپ جب بھی شہد کی بات آیا کرے، آپ نے ویسے ہی آپ نے ایڈ کر دینا ہے یہ جملے. ٹھیک ہے، کہ آپ نے آیت کو کوٹ کر دینا ہے. اسی کو ذکر کہتے ہیں، یہ ذکر ہے. تو آپ ذکر کیا کریں گے جب بھی شہد کی بات آئے، آپ نے یہ والے 3 لفظ بولنے ہیں، فیہ شفاء للناس. عامر سأتناول العسل، میں لوں گا اصل. مثل هذا الصحابی. حازم توجد محلات، توجد موجود، موجودن، توجد پائے جاتے ہیں، پائے جاتے ہیں. دیر آر، توجد دیر آر. موجودن محلات کثیرہ، محلات دکانیں، کثیرہ بہت زیادہ. لبیع العسل، شہد کے بیچنے کے. فی سوق المرکزی، سینٹرل مارکیٹ میں. سأذهب الآن إلى هناك، میں ابھی وہاں جاتا ہوں. واشتری العسل. شفاک اللہ، شفاک اللہ ہم نے عرض کیا تھا کہ یہ دعا ہے. هذا هو دعا، دعا جمعها ادعیہ، ادعیہ. دعا کی جمع ہوتی ہے ادعیہ، اس کو لکھ لیں اپنے پاس، ادعیہ. اور ادعیہ بھی مؤنث ہے، لیکن ہم کیا کہہ رہے تھے کہ ادعیہ میں لابد ان نسأل الدعاء فی الماضی، یعنی شفاک اللہ، اللہ نے تمہیں شفا دے دی. جزاک اللہ، حیاک اللہ، بارک اللہ، سلمک اللہ، ایسے بولتے ہیں ہم لوگ. دعا میں ماضی کا صیغہ استعمال کرتے ہیں. رضی اللہ. سر ایک کوشچن ہے یس. سر، اس میں ہناک کے ساتھ ہم نے الہ کیوں استعمال کیا؟ سأذهب الآن الہ ہناک کا تو مطلب ہی دیر ہے، تو الہ ہناک. ہناکا کا مطلب دیر ہے، لیکن یہ الہ کا مطلب تو ٹورڈز ہوتا ہے نا، ٹورڈز. اس کا مطلب ہوتا ہے ٹورڈز، کی طرف، وہاں کی طرف، یعنی ادھر جا رہا ہوں، اس طرف جا رہا ہوں. تو آپ کی مرضی ہے نا، استعمال کریں پھر بھی ٹھیک چلتا ہے. انا من ہناک، انا من ہناک، میں وہاں سے ہوں. اذهب ہناک انشاءاللہ، انا اذهب ہناک انشاءاللہ. تو مرضی ہے آپ کی، استعمال کر سکتے ہیں، کوئی پرابلم نہیں ہے. اچھا یہ ہم دیکھ، ہاں اور تو کوئی سوال نہیں ہے. حل ہونا کا سوال، دیکھو میری عربی بولنے سے کوئی فائدہ نہیں ہوگا. ٹھیک ہے نا، میں تو بولتا رہوں گا، پہلے بھی ایسے ہوتا رہا ہے، میں بولتا رہوں گا تو کوئی فائدہ نہیں. آپ نے عربی بولنی ہے، غلط بولیں، ٹوٹلی غلط بولیں، لیکن عربی بولیں. کلموا العربیہ انشاءاللہ. انشاءاللہ. نعم انا اريد ان اسمع منكم. نعم. مريض أنت أن نعم أشعر بألم شديد في المعدة. هل ذهبت إلى الطبيب؟ لا، لم أذهب إلى طبيب ولم أتناول أي دواء. هل سمعت قصة الصحابي الذي عالجه الرسول صلى الله عليه وآله وسلم بالعسل عندما اشتكى بطني اشتكى من بطني؟ لا، لم أسمع بها.
لقد أمر الرسول صلى الله عليه وآله وسلم أخ المريض أن يسقيه. أن يسقيه عسلا. وهل شفي؟ نعم، بعد أن سقاه 4 مرات. الأصل سبحان الله. نعم، الأصل قال الله تعالى فيه شفاء للناس. سأتناول الأصل مثل هذا الصحابي. توجد محلات كثيرة لب- لبيع الأصل في السوق المركزي. سأذهب الآن إلى هناك وأشتري أصل. شفاك الله. ما شاء الله، جميل جدا يا ماريا عروج. نعم نعم، أنا أسمع منكم. نعم، ويور شاباش. مريض أنت؟ مهبارة، عائشة، أسامة. مريض أنت؟ نعم، أشعر بألم شديد في المعدة. هل ذهبت إلى الطبيب؟ لا، لم أذهب إلى हाँ खुद ही الطبيب शुरू हो ولم गई। أتناول दकीका दकीका। أي आयशा, दवा। आयशा, आयशा कहाँ चली गई? आयशा जी जी, कहाँ? मैं आपको बुलाना पड़ेगा लाजमी। लड़की बोल। सॉरी, वो अभी आसिम आया था तो मैं वो दरवाजा खोलने गई। अच्छा अच्छा, चले शाबाश, शुरू करें। शाबाश, शुरू से करें प्लीज। नाम مريض أنت؟ नाम अशअरु बिल आमिन शदीदा फिल मियादा। هل ذهبت إلى الطبيب؟ لا لم أذهب إلى الطبيب ولم أتناول أي دواء. هل سمعت قصة الصحابي الذي عالجه الرسول صلى الله عليه وآله وسلم بالأصل عندما اشتكى من بطنه؟ لا لم أسمع بها. لقد أمر الرسول صلى الله عليه وسلم أخ المريض أن يسقيه عسلا. وهل شفي؟ شفية. شفي. نعم، بعد أن سقاه 4 مرات. الأصل سبحان الله. نعم، الأصل قال تعالى فيه شفاء للناس. أتناول الأصل مثل هذا الصحابي. توجد محلات كثيرة لبيع الأصل في السوق المركزي. سأذهب الآن إلى هناك وأشتري الأصل. شفاك الله. ما شاء الله ما شاء الله، أحسنتم أحسنتم، جميل جدا. ماريا كيف أنت؟ أنا بخير سير. ما شاء الله ما شاء الله، جميل جدا. أين أنت الآن؟ أنا من إنجليزيا. ها؟ في بريطانيا؟ أين أنت الآن؟ نعم، أهو ها؟ من بيت في أي مدينة؟ مانشستر. في مانشستر، ما شاء الله. كم الساعة الآن؟ um, 1 minute. سر إنها 5 دقائق. الساعة الخامسة. الساعة الساعة الخامسة و3 دقائق. دقيقة 5 ودقيقتين. ما شاء الله ما شاء الله، جميل. كيف الجو هناك في بريطانيا؟ إنها مشمس. مشمس، ما شاء الله. نحن عندنا
أذن للعشاء الآن إن شاء الله تعالى، لأننا دخلنا في الليل، وهنا الجو حار جدا في باكستان في هذه الأيام ما شاء الله. هل أكلت شيئا أو شربت نعم. الشاي؟ نعم أها أها أنا شربت pink شاي شربت شاي كشميري. ما شاء الله شاي كشميري. ما شاء الله ما شاء الله، أحسنت والله، أنا أحب هذا الشاي أيضا، جميل جدا ما شاء الله. أين الأولاد؟ لا أسمع أصوات. 1 minute sir. دقيقة واحدة. أها آه، أها يشاهدون التلفاز يشاهدون التلفاز يشاهدون التلفاز في غرفة الجلوس. في ما شاء غرفة الجلوس. جميل جدا ما شاء الله ما شاء الله ما شاء الله. وأين زوجك؟ في ألم شديد. عنده علم؟ هو عنده ألم؟ ها؟ أين؟ مكسورا. أها ها؟ كسر؟ أها Yeah, his لا. wrist. هو على السرير. Yeah. الله أكبر. ماذا حدث؟ Football. يعني كسرت كرة القدم. رجله. Yeah, كرة القدم كسرت رجله. كسرت. الله أكبر. هذا والله. كم عمره الآن؟ 38. يا رجل، يعني هو يلعب الكرة في هذه الأيام في هذا العمر، والله ما شاء الله عليكم. سلم عليه، سلمي عليه منا، وإن شاء الله ندعو الله له إن شاء الله. إن شاء الله. سلمي مانا ها؟ سلمي سلمي سلام کو مانا سلام سلمي. دو، اسے سلام دو علیہ. میرا سلام ہے. سلمی علیہ منا، اسے ہماری سلمي. طرف سے سلام دو اور ہم اس کے لیے دعا کریں گے. ماشاء اللہ احسنتی یا بنت، احسنتی ماشاء اللہ علیک. آج آپ نے دوبارہ بھی لوٹ کے جانا ہے انشاءاللہ، دوبارہ ایسا ایسا یہ ساری باتیں کل بھی آپ سے باتیں کروں گا میں. مہپارہ عائشہ انشاءاللہ تیار رہو انشاءاللہ. اس طرح جی. کی گپ شپ کے لیے، ٹھیک ہے انشاءاللہ تعالی. ما شاء الله عليكم. جائز. نعم. هل من سؤال يا أحباب؟ هل عندكم سؤال؟ لا. نعم. هنا هناك فيه تدريب أيضا، ولكن هذه السؤالان الأولان غير مهمان، ولكن السؤال الثالث المفردات، سل بين المفرد وجمعه، فنحن ممكن نحل هذه المشاكل. نعم. الألم ما جمعها؟ علم. علم. طبيب. علم. أتباع. أتباع. أطباء. أطباء. أطباء هذه كلمة أردية أيضا. أطباء. دواء. أدوية. أدوية. مرض. أمراض. أمراض. شيء. أشياء. ما شاء الله. انظروا هذا هنا كل هذه الكلمات جمع، وأيضا هذه الكلمات للتأنيث، أيضا هذه كلمات مؤنثة دائما، ये सारे के सारे मुअन्नस हैं. ठीक है. هذه الأمراض، هذه الأدوية، هذه الأشياء، هذه الآلام، هؤلاء أطباء، هؤلاء أطباء. یہ جمع ہے. یہ تو چونکہ فاعل ہے نا، یہ اشیاء ہے، چیزیں ہیں. اطباء جو ہے یہ پھر اس کی طبیب کی جمع ہے. علام مؤنث کیسے؟ کوئی بھی، یہ سارے مؤنث ہیں. کیوں مؤنث ہیں؟ چونکہ یہ جمع جو ہوتی ہے غیر عاقل کی جو جمع ہوتی ہے وہ مؤنث ہوتی ہے،
हाँ ये अपने याद रखना है, ये इसलिए मैंने बताया स्पेशली ताकि आपको याद रहे ये बात। अच्छा ये هذه كفاية إن شاء الله. هنا كفاية إن شاء الله، وسوف ندرس إن شاء الله في الدرس القادم إن شاء الله. شكرا لكم يا أخوات، إن شاء الله نراكم غدا بخير إن شاء الله. إن شاء السلام الله. عليكم ورحمة إن شاء الله. الله. وعليكم السلام السلام ورحمة الله. مع ورحمة الله السلامة. وبركاته. مع السلامة.